الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. ثم نشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدقت يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي بآواز بلند پيار ۽ محبت سان مديني واري سائين تي درود پاڪ پڙهو. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وآل بيته أجمعين. عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد كل معلوم لك دائما أبدا أبدا. کوئی ہمیں ملے یا نہ ملے بس مصطفیٰ ہی ملے، وہ شئی ملے جس کے ملنے سے خدا ہی ملے۔ اس گل کی کیا مشابہت اس گل لالا رنگ سے، اس کی بہار اور ہے اس کی بہار اور ہے، حسن یوسف اور ہے حسن محمد اور ہے۔ ڏاڍا چئو سبحان اللہ۔ طور سینا اور ہے عرش معلی اور ہے، ابن یعقوب اور ہے ابن عبداللہ اور ہے۔ منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، اڄ جو هي عظيم الشان بابرڪت پروگرام تاجدار ختم نبوت و دستار فضيلت جي عنوان سان مدرسه عربيه فيض العلوم حماديه ڳوٺ کڏواري جي اندر انتهائي ذوق و شوق سان انعقاد پذير آهي، جنهن ۾ توهان اسين شريڪ آهيون. الله پاڪ دعا ته الله تعاليٰ سڀني جو اچڻ، ويهڻ، ٻڌڻ، عالمن جو ٻڌائڻ پنهنجي بارگاह مقدس ۾ مقبول ۽ منظور فرمائي. ڏاڍي چئو آمين. مون سان گڏ همسفر اٻاوڙي جا بهترين خطيب فاضل نوجوان مولانا ثناء الله قاسمي صاحب اسٽيج تي موجود آهن. انشاء الله انهن جو تفصيلي بيان ٿيندو. وڪيل ڀٽائي مولانا اسد الله کوڙو صاحب به پهچي ويا آهن. محترم دوستو! انتهائي رحمت ۽ برڪت واري محفل آهي. حضور پاڪ صلي الله عليه وسلم جي سيرت طيبه جي حوالي سان اوهان جي سامهون قرآن پاڪ مان هڪڙي آيت مبارڪه تلاوت ڪئي آهي. مان ڪوشش ڪندم ته انهي تي ٻه چار ڳالهيون عرض ڪري اجازت وٺندم. برادر مڪرم مولانا مفتي محمد دائود صاحب ڪلهوڙي صاحب جي دعوت تي اوهان جي هن پروگرام ۾ حاضري نصيب ٿي آ. الله پاڪ کان دعا ته الله تعالي انهن جي محنت کي رات ڏينهن. دن به دن محنت ڪري عالمن سان رابطو، اشتهار، رات ڏينهن جلسي جي لاء جفاڪشي ڪري ههڙو سهڻو پروگرام سجايو آ چئو سبحان الله. انشاء الله توهان اسان جڏهن گهر هلنداسي خالي نه پنهنجون جهوليون رحمت سان ڀري پوء هلنداسي چئو انشاء الله. جيڪي ٻڌڻ چاهيو ٿا انهن کي گذارش آ ٿورا ويجها ٿي اچو. اهو چٽڪو جهٽ جو آ پر هيري سري ايندؤ ۽ انشاء الله سبحان الله چوندؤ سردي به ختم ٿيندي جنت ۾ توهان جي لاء ٺهوڪا باغ به لڳندا ڏاڍيان چئو سبحان الله. منهنجا محترم دوستو ماڻهو ڪنهن سان محبت ڪندو آهي حسن و جمال جي ڪري ته بابا هي سهڻو آ هي جيڪو آهي عورت آ حسين آ جميل آ ان سان مان محبت ڪيان پر اها محبت عارضي آ دنيا جي اندر ڪوئي ايڏو حسين ناهي ڪوئي جميل ناهي سهڻن جو سردار حسينن جو سردار جميلن جو سردار آ ته ڪائنات جو نبي مٺو محمد آ چئو نه سبحان الله الله پاڪ ٿو فرمائي. جيڪڏهن توهان سونهن تي مرو ٿا، حسن جي ڪري ڪنهن جي مٿان قربان ٿيڻ چاهيو ٿا ته مان ڪائنات ۾ سهڻو جيڪڏهن پيدا ڪيو آ ته پنهنجي دلبر مٺي محمد کي پيدا ڪيو آ. ان جهڙو نه دنيا ۾ حسين ڄايو آ نه ڄمندو. حسينن ۾ احسن، جميلن ۾ اجمل، ڪاملن ۾ اڪمل، نورن ۾ انور نبي منهنجو مٺو محمد آ. ڏاڍيان چئو سبحان الله. ابا لائوڊ کي کولي سڏيان ماشاءالله لائوڊ به سٺو آ گهوٽڪي ۾ جيڪڏهن لائوڊ هلائيندو آ ته اهو هلائيندو آ چئو سبحان الله. منهنجا محترم دوستو مان عرض پئي ڪيم ته دنيا جي اندر ماڻهو ڪنهن عورت کي حسين ڏسي ڪري ڦسلي پوندو آ، ترڪي پوندو آ، پنهنجي جان مال قربان ڪرڻ جي لاء تيار ٿي ويندو آ، ليڪن مديني جو مير ايڏو حسين هو، اما عائشه صديقه، طيبه طاهره، عاتقه زاهده، امهات المؤمنين رضي الله عنها فرمائي ٿي، جيڪڏهن دنيا جو ڪوئي حسين و جميل جيڪڏهن مون سان مناظرو ڪري، مان انهي سان تيار آهيان. ايڏو آسمان ۾ سج ۽ چنڊ سهڻو ناهي، جيڏو منهنجو محمد سهڻو آ. ڏاڍيان چئو سبحان الله. اما عائشه ٿي صديقه، ڪڏهن آسمان سان مناظره ٿي ڪري، آسمان او تنهنجو به سج، الله الله او گهوٽڪي جا مسلمان، اما عائشه چوي ٿي، آسمان او تنهنجو سج صبح جو اڀري ڪري شام جو لهي وڃي، او آسمان دواري سج ڏي ماڻهو ڏسي اکيون ڪڍي وجهي، آسمان او تنهنجي سج ڏي ماڻهو تڪي تنهنجي سج ڏي هڪڙو منٽ نه ڏسي سگهندو، الله مون کي سج ڏنو، مٺو محمد ڪريم ڏنئي. الله الله اما عائشه ٿي فرمائي، او آسمان او دوارو سج صبح جو اڀري ڪري شام جو لهي وڃي، منهنجو سهڻو مٺو محمد وارو او چهري وارو سج سدائين روشن هوندو آ. نعري تڪبير شان مصطفيٰ. ڪمال مصطفيٰ زنده باد. جمال مصطفيٰ نعري تڪبير. ها ڪري اما عائشه زليخا سان مناظره ٿي ڪري زليخا او تنهنجو يوسف سهڻو او تون يوسف تي عاشق ٿي پئين تون پنهنجي سهيلين کي چيو سهيلين چيو زليخا او چري ٿي پئين تنهنجو يوسف قيدي او جيل ۾ رهڻ وارو الله الله تون او بادشاهزادي هڪڙي قيديء تي عاشق ٿي پئي آن. زليخا چوي ٿي مان چري ناهيان هلو توهان ڏسو او منهنجي دعوت به کائو منهنجي يوسف کي به ڏسو. کڏواري جي جلسي ۾ اچڻ وارو او زليخا دعوت ڪئي. ان سهيلين کي فروٽ ڏئي وئي، ان سهيلين کي ڇريون به ڏئي وئي، فروٽ به کائو، او منهنجي يوسف کي به ڏسو. چئو نه سبحان الله، منهنجي يوسف کي به ڏسو. زليخا جون سهيليون آيون، زليخا پنهنجي يوسف سهڻي کي سڏ ٿي ڪري، چئو نه سبحان الله. بند ڪمرن ۾ ويٺو آ. يوسف عليه السلام آيو. سائين نعيم الله پٺاڻ چوندو آ الله پاڪ جيڪو آ حسن جو گدرو ٺاهيو اڌ حسن جو گدرو يوسف کي ڏنائين. چئو نه سبحان الله. اڌ حسن جو گدرو دنيا ۾ رب ورهايو ڪجهه کڏواري وارن کي ڪجهه گهوٽڪي وارن کي. ڪجهه اٻاوڙي وارن کي ڪجهه سکر وارن کي ليڪن مديني واري سائين جو حسن عليده هو چئو سبحان الله سائين جو سانچو ئي رب الڳ ٺاهيو هو حسن نرالو هو جمال نرالو هو منهنجا دوستو مان عرض پئي ڪيو اما عائشه چوي ٿي زليخا تنهنجي يوسف کي ڏسي ڪري تنهنجي سهيلين هٿ ڪڍي ڇڏيو، او پنهنجو عقل وڃائي ڇڏيو، پنهنجو هوش وڃائي ڇڏيو. يوسف کي ڏسنديون هيون، هٿ ۾ فروٽ وسري ويو. الله الله! او يوسف جي سهيلين پنهنجا هٿ ڪڍي ڇڏيو. يوسف عليه السلام کي ڏسي ڪري چريون ٿي ويون، عقل وڃائي ويٺيون. منهنجو محمد اهڙو سهڻو، منهنجو نبي اهڙو سهڻو، جو بي عقل عقل وارو ٿي ويو، چريا سياڻا بڻجي ويو. الله الله! اما عائشه ٿي چوي، منهنجو محبوب اهڙو سهڻو هو، منهنجو دلبر اهڙو سهڻو هو، جو ڪافر مسلمان ٿي ويو، ڀلل دڳ تي اچي ويو، جهنمي جنتي بڻجي ويو، رهزن رهبر بڻجي ويو، قاتل عادل بڻجي ويو. منهنجو محبوب ايڏو سهڻو هو جو سائينء کي ڏسڻ لاء پنهنجون جانيون قربان ڪيو، پنهنجا ٻچا قربان ڪيو، آل عيال قربان ڪيو. او کڏواري جي جلسي ۾ اچڻ وارو رب ٿو فرمائي، او منهنجا ٻانهو! جيڪڏهن توهان کي حسن جي ڪري پيار ڪرڻو آهي، جمال جي ڪري پيار ڪرڻو آهي، ڪنهن وڏي ڪمال جي ڪري محبت ڪرڻي آهي، منهنجي نبي سان ڪيو، منهنجي محمد سان ڪيو، آخري نبي سان ڪيو، توهان تي مان الله راضي ٿي پوندم، اک ٻوٽيندو توهان جي قبر کي مان الله جنت جو باغ بڻائي ڇڏيندم. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. اڃا ته شروعات آ. خبر ته پئي مجاهد آهن يا مجاور. جيڪي مجاهد آهن. نعري تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ شان صحابه شان اهل بيت نعري تڪبير. اما عائشه ٿي فرمائي. منهنجو سهڻو اهڙو حسين هو، رات جو اڱارو، آسمان وارو چنڊ به لهي ويو. الله الله! مان سوئيء سان ڪپڙو سبيو، سوئي گم ٿي وڃي. مان وٽ لائيٽ ڪونه، مان وٽ بتي ڪونه، منهنجو جيڪو مٺو محمد موجود. مان چيو ته لائيٽ جي ضرورت ناهي، بتي جي ضرورت ناهي، مان پنهنجي محبوب کي ڇو نه مسڪرايو، او کڙواري وارو! اسان جيڪڏهن کلون، وات مون ٿڪا اچن، اسان جيڪڏهن ڳالهايون، وات مون ٿڪون نڪرن، الله الله، اسان جي چهري کي ڏسي ڪري ٽڪي جو مزو نه ايندو. مٺو محمد ڪريم ايڏو سهڻو هو، جيڪڏهن مسڪرائي، ويٺو مسڪرائي، ڳالهائي ته ويٺو ڳالهائي، هاء صحابه جو او بکان ختم ٿي وڃن، او ڏکايلن جا ڏکڙا لهي وڃن، دردمندن جا درد ختم ٿي وڃن. اما عائشه ٿي فرمائي، او منهنجو محبوب، مان سائينء کي مسڪرايان، مان سائينء کي کلايان، منهنجو محبوب کلي پئي، مان کي سوئي لڀي پئي. ها ها، اهڙو منهنجو محبوب سهڻو هو، حسينن ۾ احسن، جميلن ۾ اجمل، ڪاملن ۾ اڪمل. اچو منهنجا ٻارؤ ڪلمي وارو، اچو مان توهان کي ٻڌايان، اي اما عائشه جي ڳالهه، جبرائيل عليه السلام، او نورن جو سردار، نارين جو سردار، جبرائيل، او جبرائيل، تون آدم عليه السلام کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تڪ سوا لک نبين ڏي وحي کڻي آء، سڀن جو ديدار ڪيئي. جبرائيل، او جبرائيل ٻڌو، آدم سهڻو، موسيٰ سهڻو، نوح نبي سهڻو، ڪهڙو نبي سهڻو هو؟ الله الله، او منهنجا دوستو توجه ڪيو، جبرائيل چوي ٿو، هائو، آسمان کان وٺي ڪري زمين تائين مان سفر ڪيم، سوا لک نبين کي مان وحي پهچايم، ديدار ڪيم. جبرائيل چوي ٿو، قلبت مشارق الارض ومغاربها، قلبت مشارق الارض ومغاربها لم ار اجمل احسن اڪمل انور من محمد. چوڻ سبحان الله. جبرائيل چوي ٿو، مان آدم کان وٺي عيسيٰ روح الله تائين سوا لک نبي ديدار ڪيم، ايڏا سهڻا نه ها، ايڏا حسين نه ها، جهڙو منهنجو محبوب مٺو محمد ڪريم سهڻو هو. چوڻ سبحان الله. احسن به هو، اجمل به هو، اڪمل به هو، انور به هو. يوسف به سهڻو، دائود نبي به سهڻو هو، پر مديني جو مير جبرائيل چوي ٿو، مان وحي کڻي اچان، مان کي موٽندي روح ئي نه ٿيندو هو، چوندو هوم ته ويٺو ديدار ڪيان. هي نورن جو سردار جبرائيل چوي ٿو ته جيڪڏهن ڪائنات ۾ سهڻو هو ته مٺو محمد سهڻو هو. ها، رب ٿو فرمائي، جيڪڏهن توهان کي سخاوت جي ڪري محبت ڪرڻي آ ته منهنجي محبوب سان ڪيو، بهادري جي ڪري محبت ڪرڻي آ ته منهنجي محبوب جهڙو دنيا ۾ ڪوئي بهادر، جيڪي سهڻي علي جهڙا به، جنهن کي شير خدا جو لقب هو، حيدر جو لقب هو، اسد الله جو لقب هو، چئو اهو به مديني جي سائين جو مريد هو، صحابي هو، ته مٺو محمد ڪهڙو نه دلير هوندو. ڏاڏيا چئو سبحان الله، علي جا عاشق چئو سبحان الله. ها مان عرض پئي ڪيو، ڪڏهن ڪڏهن اما عائشه چنڊ سان مناظرو ٿي ڪري، چنڊ او تنهنجي اندر ايڏو جمال ناهي، ايڏو حسن ناهي. الله واري ان جو ترجمو ائين ڪيو، چاند سي تشبيهه دينا مصطفيٰ ڪو يه ڀي ڪيا انصاف هي، چاند ڪي منهن پي شائين مدني ڪا چهرا صاف هي. ها حضرت جابر ٿو چوي، مان چنڊ ڏي به ڏسان پيو، چوڏهين جو چنڊ فل سائيز هو، منهنجو سهڻو به جلوه افروز هو، سائين کي ڏسي وري چنڊ کي ڏسان پيو، چنڊ ۾ مان کي داغ نظر آيا، جابر سهڻو ٿو فرمائي، منهنجي محبوب جو چهرو عيبن کان پاڪ هو، داغن کان پاڪ هو، ان جي ڪري چنڊ به، شاهه صاحب چيو، چنڊ چوانء سچ، ڪڏهن اڀري ٿورو، ڪڏهن ڳچ، توڻي منهن ۾ ٻرئي مچ، ته به مٽ نه ڀانيائين محمد جي. مان جيڪو ڳالهايو الله تعالي عمل جي توفيق عطا فرمائي، اقول قولي هذا وما علينا الا البلاغ. هي هيا شعله بيان حضرت مولانا.